نندوکیں تلو ءِ سرا، اسٹیج ءِ سرا منی استاداں، منی کماشاں اور منی دیما نندوکیں منی گواراں، ماتاں، براتاں، چکاں، شما درستاناں منی سلام۔ صبا دشتیاری ءِ سرا گپ کنگ، آئی ءِ ازم ءِ سرا، آئی ءِ جہدانی سرا، آئی ءِ شہادت ءِ سرا چو آسان نہ ایں، پرچا کہ ما اے گپ ءَ سرپد ایں، ما اے گپ ءَ زانیں کہ جد و جہد جو استیں باز مشکلیں کار ایں۔ ہما بامردانی کار ایں کہ ہمانی تہا خدایا ہما صلاحیت داتا، ہما داب داتا، ہما فکر داتا، ہما سوچ داتا، ہمائی کار ایں۔ اور منی ڈولیں نزانتکاریں مردم چی آئی بابت ءَ گپ کت کن، بلے یک گپے ما زاناں اور ما اے دیوان ءِ تہا شمارا گوشگ لوٹاں، شیئر کنگ لوٹاں کہ منی بلوچ دانشور، ادیب، شاعر، نوشتہ کار، موسیقار، گلوکار، ازمکار، اے بنی نوع انسانیت ءِ واسطہ آں، نہ کہ صرف بلوچانی واسطہ آں۔ اشانی ازم ءَ، اشانی ازم ءَ ما بگندیں، بچاریں، بوانیں۔ انچو بیدار صاحب ءَ ارسطو ءِ گپ کو، دگہ مزنیں مزنیں ٹوہیں مردمانی گپ کو، اے ہما بالادیں مردم۔ ما نزانیں چشیں قداوریں شخصیتاناں، چشیں مزنیں مردماناں صرف اے سرپد بئیں کہ اے مردم جو استاں لیاری، ملیر یا مکران یا بلوچستان، چش نہ ایں۔ اگر آئینی فکر، سوچ، افکار، آئینی ذہن، آئینی ما درا چیز تک و پہناتا بچاریں تو دنیا تا چشیں مردم نیستے کہ اکا بلند و بالا سوچ ایر بکن۔ آخر صبا دشتیاری صاحبہ چے درد ءَ، چے غم ءَ کہ درا مزنیں مزنیں زبان یل داتا، بلوچی ءِ پشتا کپتا؟ پرچا کہ آ یک مزنیں دماغیں مردمے ءَ، آ مئی ڈولے نیستا۔ آئی ءَ زانتا کہ انسانیت ءِ توکا، ہیومینٹی ءِ توکا ہما کمزور بی آئی ءَ سپورٹ کنگ لوٹی۔ تو آئی ءَ دیستا کہ سجن چہ نزور منی زبان ءِ ترقی نہ بوگ ءَ یا نزور ترگ ءَ، آئی ءَ وتی جہد آنگو آرتا۔ تو اگر اے حساب ءَ ما بچاریں تو دنیا ءِ درا مزنیں مردم ہمائی ءَ انگلش ءَ کار کتا، فارسی ءَ کار کتا، عربی ءَ کار کتا، آئینا وتی زبان ءِ واسطہ کار کتا، بلے بنی نوع انسانیت ءِ واسطہ آئینا کار کتا۔ تو صبا دشتیاری بنی نوع انسانیت ءِ واسطہ یہ کار کتا۔ زبان، مہر حقوق، جاگہ، آ مردماں تربیت داں۔ اگر یک مردے کوہانی تہا، سنگانی تہا یک شعرے گوشی، آ ڈیفنس ءِ بنگلہ ءَ، مزنیں ماڑی ءَ، اسلام آباد ءَ، لاہور ءَ یہ گوشت نہ کن، پرچا کہ آ درد، آ ماحول، آ جبر، آ وشی، آ تالی، آ ہما جاگہ آئی ءَ محسوس بی۔ اگر کسے گوشی ما صبا دشتیاری ءِ رنگ ءِ ڈولا ما اے کار ءَ بکنیں، گڑا آئی ءَ صبا ءِ قدا درد وتی دل ءِ توکا ایر کنگ کپت۔ صبا دشتیاری مرچی ششمی سال روچے، منا یاد نہیں کہ ہما وقتا بیران بوتا چہ مرچی ءِ روچا ما یک دیوانے آئی ءَ یل داتگ۔ ما آئی ءَ خراج تحسین، خراج عقیدت ہمشی ءَ پیش کنگ کایاں کہ مئی چاگرد ءِ تہا، مئی مخلوق ءِ تہا چوشیں مردم باز کم ایں، بلکہ نہ بوگ ءِ برابر ایں۔ انچو نی واجہ نے گپ کو کہ مردم ڈیفنس ءَ کلفٹن ءَ نشتگاں، کروڑاں روپی بنگلہ ہستا، بلے ادارہ ءِ ترقی ءِ واسطہ، وتی مخلوق ءِ ترقی ءِ واسطہ جہد نہ کناں۔ اگر کسے جہد کن یا ایر جناں، آئی ءِ خلاف کار کناں، آئی ءَ بھی دیما روگا نہ۔ منی استاد منیر بادینی صاحب نشتہ، منی مستریں واجہ صدیق آزاد صاحب نشتہ، منیر مومن صاحب نشتہ، پروفیسر رمضان بامری صاحب نشتہ و دگہ سنگت ادا نشتگاں۔ اشانی جو ازم ایں، اشانی جو سوچ ایں، اشانی جو فکر ایں، شما باور بکنے، اے شمئی واسطہ ایں۔ اشانی چیزانا مارا شمارا درستاں وانگ لوٹی، سرپد بیگ لوٹی۔ بامری صاحب ءَ چے درد ایں کہ گجران ءَ بلوچ تاریخ ءِ بابت ءَ آئی ءِ اہمیت ءَ اجاگر بکن۔ آئی ءَ بلوچی ءِ درد ایں، آ سبا ءِ دست ءِ مردم ایں۔ ما مروچی ہر جاگہ رویں، ہر گپے کنیں، وش چینل گپ کنگ ءَ ایں، ویژنری میگزین کار کنگ ءَ، ہرچی کنگ ءَ ایں، ایشی ءِ تہا سجی کنٹریبیوشن واجہ سبا دشتیاری ءَ رو یا ریفرنس لائبریری ءَ رو کہ اودا چہ مارا سرپدی اور مارا زانت رست۔ مغرب ءِ بانگ ءِ وقت ایں، ما وتی کتاب ءِ تہا یک شعرے نوشتہ کتا، نی ما سوچ کتا چی موضوع ءَ گپ بجناں، سبا صاحب ءِ سرا ودرا گپ جنگ ءَ آں۔ منی یک شعرے ہستے اردو ءِ تہا، ہم وتی کتاب ءَ نوشتہ کتا، ما ہر جاگہ مردم ءَ رواں، دنیا ءِ ہر کنڈ ءَ ما اے شعر ءَ واناں، ما اے سرپد باں کہ بلکیں اے شعر ءَ چہ کسی دل کموکے موم بہ بی۔ ما ہما شعر ءَ وانگ ءَ، اردو ءِ تہا ہستیں، گندتا ہستا۔ ایشی نام ایں مسخ شدہ لاش۔ کسی نے اطلاع دی ایک مسخ شدہ لاش پڑی ہے۔ کسی نے اطلاع دی ایک مسخ شدہ لاش پڑی ہے، جنگل میں خونخوار جنگلی جانوروں کے درمیاں پڑی ہے۔ لوگوں نے دیکھا گم شدہ کی مسخ شدہ پڑی ہے۔ لوگوں نے دیکھا گم شدہ کی مسخ شدہ لاش پڑی ہے، بے انتہا تشدد کے سبب لہو لہان لت پت پڑی ہے۔ جس نے تشدد کیا اسے اس نوجوان کی کیا پڑی ہے، اس قاتل بدبخت کو حکم خداوندی کی کیا پڑی ہے۔ مالک فرعونی خصلت کو آج بدنامی کی کیا پڑی ہے، ظالم کو امت محمد کے قتل کی کیا پڑی ہے۔ شمر کی سوچ ہو تم حسینیت کی کیا پڑی ہے۔ شمر کی سوچ ہو تم حسینیت کی کیا پڑی ہے، تمہیں طاقت کی ہوس مظلوم کی کیا پڑی ہے۔ یہاں آج نام لیوا یزیدی فوج کا کوئی نہیں ہے، لا الہ پڑھنے والے لاش کی ہر ایک کو پڑی ہے۔ ماں کے دل کی آہ بہنوں کی تمہیں کیا پڑی ہے، جاں نثار بہنوں کے بہتے آنسوؤں کی تمہیں کیا پڑی ہے۔ طوفان نوح ہے پھر بھی ظالم ظلم میں مشغول ہے، ایسے سفاک جابر کو انجام شداد کی کیا پڑی ہے۔ یہ لاش آدم مسخ ہونے کے سبب بے شناخت پڑی ہے۔ آؤ دوستو دیکھیں یہ لاوارث لاش کس کی پڑی ہے۔ غمگین چہروں نے بے ناخن انگلیوں سے پہچان لیا، یہ ماں کے لخت جگر احمد کی لاش پڑی ہے۔ بہت بہت۔